بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ اما بعد۔ مرچی انشاءاللہ ما شمائی کتاب الکبائر ءِ ششمی باب ءَ وانیں، باب الفرح، وقول الله تعالى: إنه كان في أهله مسرورا، وقوله تعالى: إنا كنا قبل من في أهلنا مشفقين، وقوله تعالى: فلما نسوا ما ذكروا به فتحنا عليهم أبواب كل شيء حتى إذا فرحوا بما أوتوا أخذناهم بغتة فإذا هم مبلسون۔ واجہ عزیزاں، مرچی انشاءاللہ ما شما اے بابان وانیں کتاب الکبائر ءِ، یعنی ہما گناہ کہ آ کبیرہ آں اور مزنیں گناہ۔ تو مزنیں گناہانی توکا پیسرا ہما کہ دل ءِ گناہ، ہماہاں بیان کنگا ایں۔ تو اشی توکا مرچی وانیں باب الفرح۔ فرح، فرح گوشاں سرور، گل بیگ۔ گل بیگ، سرور اور وش بیگ، ہنچیں اندازے یا گل بیگ پہ دنیا ءِ ناز و نعمتانی سرا، عیاشی سرا، کہ اللہ ءِ خوف اور اللہ ءِ ترس ہچ دلا میت اور وتی ہمے گناہانی سرا ہرچی کنگا ئے، آنی سرا وش بیگ، گل بیگ۔ تو اے گلی، اے کہ استیں، اے گناہے۔ دنیا ءَ یک فرحے ہستیں، وشی گلی، تو گل بے، اللہ ءِ نعمتے دات ترا، تو گل بے، اللہ ءِ دین، اللہ ءِ قرآن، اللہ ءِ رحمت، اللہ ءِ عبادت، اے چیزاں کہ تو کنے تو گل بے۔ اے گلی شر ایں۔ بلے دگہ یک گلی ہستیں، آ ہما گلی ایں کہ انسان اے مزنیں نیمگا با، وترا مزن سمجھیت، تکبر کن، اور ہما گلی کہ آ وتی خواہشات ءِ پشتا روتیں، ہچ نچاری کہ اے اللہ رازگیں، اللہ رازگ نہ ایں، وتی ہما دنیائی خواہشاتانی سرا گلیں اور بغیر اے چیز چارگا کہ اللہ ءِ وشی ہستیں، اللہ ناراض ایں، ناراض نہ ایں، اور ما اللہ ءِ رحمتاں چہ دیر بیگا، دیر بیگا نہ ہاں۔ تو اے وڑیں گلی، گل بیگ، شادمان بیگ، اے عقوبت اور اللہ ءِ سزا ءِ مستحق بی مردم۔ شما آیات وان انشاءاللہ مزید آئیے بیان کہتے ہیں۔ اللہ جل جلالہ گوشی، انه کان فی اہلہ مسرورا۔ ہما کہ آئی ءِ نامہ اعمال قیامت روچا چپیں دست دیگ با۔ تو اللہ جل جلالہ گوشی کہ انه کان فی اہلہ مسرورا انه ظن ان لن یحور۔ اشی یک سبب ہمیں بیان کا کہ اے مردک کہ اشیا دست چپا نامہ اعمال رسگائیں، اشی حالت دنیا ہمیں بیتا کہ اے وتی چک و جنینان لوگ توکا وتیگا گل بیتگ۔ وتی اہلا، وتی اولادا اے گل بیتگ۔ بغیر اے چیزا کہ قیامت ہا، بغیر اے چیزا کہ اللہ جست بیت۔ یعنی اے چیز آئی ذہن اصلا نہ بیتا۔ اما دنیائی عیش و عشرت، وتی چک، وتی لوگ، ہمش سرا گل بیتگ۔ یعنی اے اللہ تعالی چیا بیان کا، اے مذمتے کہ دست چپا آئی نامہ اعمال رسگائیں، اے دنیایا گل بیتگ۔ وتی چک اولادا، انه ظن ان لن یحور، دیما اللہ تعالی بیان کا۔ اور اشیا کہ استے ہمیں سمجھتا کہ من پدا اللہ گورا روگی نہیں، دنیا ہمیں ڈولائی گوازینتا۔ یعنی اے اندازہ مردم برسی، اے خطرناکیں گناہے، اے عقوبت مستحق ایں۔ اور دیم اللہ تعالی دگہ سورتیا ادا امام صاحب اے آیت ذکر کو، انا کنا قبل فی اہلنا مشفقین۔ اللہ تعالی ادا مومنانی صفت بیان کا، ہما کہ دست راست آہاں اعمال، نامہ عمل رسگیں، ہما کہ مومن آں، ہما کہ کامیاب آں۔ اللہ تعالی گوشی، انا کنا قبل فی اہلنا مشفقین۔ اشانی صفتا ہمانی عکس چطوریں کہ آ دنیایا وتی چکان گوں گل بیتگاں، وتی لوگا گل بیتگاں، ہمیں دنیا عیش عشرت آ سمجھتا ہمشیں بس، اور آخرت ہچ آہانی ذہن و خیال و فکرا نہ بیتگ کہ اللہ مارا چست کن اور قیامت ہستیں، اللہ جست پرس کن، حساب کتاب، اے چیز نہ بیتا، دنیایا گل بیتا چکانی توکا۔ بلے اللہ تعالی مومن صفت بیان کن، گوشی کہ انا کنا قبل فی اہلنا مشفقین، ما وتی اہل و اولادان لوگا دنیایا ما مشفقین یعنی خائفین، مارا ترس بیتگ، اللہ ترس بیتگ کہ اللہ جل جلالہ اے حسابے ہا، اے کتابے ہا، اور آ اے عمل مئیگاں جست کن مارا، مئے درستیں نعمتانی بارا جست کن، یعنی اے آہانی دلا بیتگ۔ تو دنیا آ خائف بیتگاں، قیامت روچ آہانی سرا ہچ خوف نہ بی، غم نہ بیت۔ ہر کہ دنیا گل و وشیں اور قیامت بے حال کن، قیامت روچ آ ہمشی سزا یا خوف و مبتلا، خوف ترس توکا مبتلا بیت۔ اور ہمیں پیما اللہ تعالی ادا دیما پدا امام صاحب دگہ آیت آورت سورہ انعام ءَ، اللہ جل جلالہ گوشی، فلما نسوا ما ذكروا به فتحنا عليهم أبواب كل شيء حتى إذا فرحوا بما أوتوا۔ وہدے کہ اشاں مئے سوج نصیحت کہ من راہ داتگاں، یعنی شریعت، دین، قرآن، وقتی کہ اشاں بے حال کتن، فتحنا عليهم أبواب كل شيء، گڑا اللہ تعالی گوشی، ما اشانی سرا ہرچ نیمگا دروازگ پچ کو دنیا ءِ، یعنی ہر نیمگا دنیا ءِ دروازگ، فراوانی، رزق، عیش و عشرت، زندگی، لوگ، جاگہ، محل، گاڑی، وشیں ملک، وشیں وطن، درستیں چیز، یعنی آنی سر ہر لحاظا ما دنیا آنی سرا پچ کت۔ حتى إذا فرحوا بما أوتوا، ادا ہمشیں گل بتاں۔ نو ہمے چیزا گلاں کہ مارا دنیا ہا، مارا بلڈنگ ہا، مارا جاگہ ہا، مارا وطن شریں، ہر ڈولا یعنی ما سکون ہیں، ہر ڈولا ہست ہیں، اے چیز، ہمے چیز سرا، ہمے دنیا سرا گلاں کہ اللہ مارا داتا وڑ وڑا۔ أخذناهم بغتة فإذا هم مبلسون۔ ما گڑا آ اچانک پدا گپتا۔ ہاں؟ تو ادا اللہ گوشی کہ ہمے دنیا ءِ سرا گل بتن، یعنی خوف خدا دلانی شت، اللہ ءِ یعنی دین آہاں بے حال کت اور دنیا ءَ گل بیگ۔ اے وڑیں گل بیگ، اے سک خطرناک ہے۔ یعنی بازیں ما ہستیں، ما گناہانی سرا گل ایں، شباب نشتگیں، اعوذ باللہ، مثلاً لہتے رو شراب وا، ہاں، نشتگاں گلاں، لہتے سوز، سرنا و محفل وغیرہ، اے چیزاں، ہمے چیزاں گلاں، سمجھے نا؟ نے دل توکا خوف، ترس، ہچ وڑیں اللہ نیت ایں۔ اے ہمے دل ءِ خوف نہ بیگ اور دنیا ءِ ہمے معصیت، خواہشات کہ منی پورا بیگ، ہمے چیز سا گل بیگ اور اللہ بے حال کنگ، اے سبب ایں اللہ ءِ عذاب ءِ۔ اللہ تعالی ہمے ڈول گپت۔ تو دنیا اللہ تعالی پچ کن، دنیا فراوانی دا۔ اللہ گوشی وقتی کہ ہمارا بے حال کو، ما دنیا فراوانی داتا۔ یعنی اے استدراج ہے، اے مہلت ہے۔ کہ باوجود گناہ، باوجود اللہ نافرمانیہ، باوجود اللہ دین ءَ چہ دیر بیگا، اللہ دین، شریعت ءَ، توحید ءَ، ایمان ءَ دیر بیگ، اور اشی ءَ چہ باوجود آئی دنیا باز رسگائیں، دنیا وڑ وڑیں چیز آئی رستہ ہستیں، پدا گل بی۔ اے اللہ مہلت حقیقت ءَ۔ تو اللہ تعالی مہلت داں، پدا اللہ جل جلالہ گپت۔ تو اے وڑیں گلی اے گناہ ہے، اے گناہ ہے، گناہ کبیرہ ہیں۔ اللہ جل جلالہ گوشی قارون بارہ، اذ قال له قومه لا تفرح ان اللہ لا یحب الفرحین۔ اے قارون، تو گل مبی، اے دنیا ءِ سرا گل مبی۔ پچی دنیا کہ استیں، اے اللہ دام کیتیں، روتیں، مال، متاع، زندگی، ریاست، وزراء، مزنی، درست، اے کاینت رواں۔ ان اللہ لا یحب الفرحین، اللہ تعالی اے وڑیں گل بیا کہ تو کہ گلے، تئی دل توکا کبر، تکبر، مزنی، غرور، اے چیز کہ استیں، اللہ ءِ خوف نے، اے جائز نہیں۔ اللہ تعالی اے وڑیں چیزاں دوست نہ داری۔ بخلاف داؤد علیہ السلام، اللہ تعالی ملک دا، اللہ تعالی بادشاہی دا، اللہ تعالی خلافت دا، بلے آئی ءَ ما بچارے، ما شما حدیث ونتگاں کہ آئی ءِ شپ ءِ عبادت چطور بیتا اور آئی ءِ روچگ چطور بیتگاں، یعنی پوری زندگی ہمے ڈول روچگیں، یک روچے روچگ داری، یک روچے دپ پچیں، یعنی عبادت، اللہ ءِ ترس، و باوجود ایشی ءَ حاکمیں، باوجود ایشی ءَ بلاہیں یا بادشاہے، اللہ خلافت داتا۔ تو اے ہمے ڈولا وقتی کہ اے چیز بنت اور اللہ تعالی دنیا دا، شے پرواہ نیستیں۔ بلے وقتی کہ اللہ ءِ خوف، اللہ ءِ ترس، اللہ بے حال کنے اور ہمے دنیا ایوک گل بے، اے سک خطرناک ہے، اے سک خطرناک ہے۔ ہمے پیما اللہ جل جلالہ مثلاً بازیں جاگہاں قرآن مجید ءَ بشارت اور گل بیگ ءِ، یعنی شری ہوں ذکر کتا، شری ہم ذکر کتا۔ تو اے ہما ہیں کہ گوں شریعت ءَ مقید ہیں۔ اے ہما ہیں کہ اللہ ءِ نعمت، اللہ ءِ فضل رسیت۔ تو فبذلک فلیفرحوا۔ اللہ اشی وقتی کہ دین، ایمان، ہدایت، علم، اے چیز، اے اللہ ءِ نعمت رستا، مردم وش بی بی، مردم گل بی بی، اے چیزانی توکا۔ بلے ہما وقتا اے مذموم ہے، ہما وقتا کہ انسان خواہشت پرست بی بی اور اللہ ءِ ہچ ترس ذہنا انسان ءَ میت۔ برے کہ استے آ ہمے وتی باوجود گناہاں، باوجود وتی ہمے فتنہ توکائیں اور ہمے چیز سرا گلیں اور ہچ اللہ جل جلالہ ءِ خوف ترس ءِ دل توکا نیت۔ اے ہما گلی کہ انسان اللہ ءِ فضل و نعمت ءَ بے حال بکا، اللہ ءِ شکر ءَ بے حال بکا، ہما گلی کہ انسان ءَ تکبر اور مزنی نیمگا با، ہما کہ عجب نیمگا با، ہما کہ گناہ نیمگا با، اتباع شہوات ءِ توکا بی اور اللہ ءِ خوف دل توکا ہچ مبی اور ہمے دنیا ءِ سرا گل بی بی، اے جائز نہ اور اے سک گناہ ہے۔ اے سک گناہ ہیں۔ تو دیما، دیم بابا ذکر کنے، باب ذکر الیأس من روح اللہ والامن من مکر اللہ۔ اے دگہ دو گناہ۔ یکے ہمشی کہ اللہ ءَ چہ ناامید بیگ۔ یعنی چونکہ اشی بارہ پیسرے ہوں، درسا ہوں کمکے گپ جمع۔ اللہ ءِ رحمتاں چہ ناامید بیگ، اللہ چہ ناامید بیگ، اے گناہ جدا، گناہ کبیرہ۔ والامن من مکر اللہ، اور ہمے پیما اللہ ءِ عقوبت اور اللہ ءِ سزا یا کہ استیں مردم بے حال کنگ و دل مطمئن بیگ چاہیے چے۔ اے بابتا قرآن آیات امام صاحب آورتا، قول اللہ تعالی، انہ لا یئس من روح اللہ الا القوم الکافرون۔ سورہ یوسف تہا یعقوب علیہ الصلوۃ والسلام چک گار بیت، یوسف علیہ السلام چنچو سالا داں گار ہیں۔ اور پدا آخریا دومی چک ہوں گار بی، بنیامین، اے ہوں کہ استے ہمودا مصر توکا۔ تو برات واپس کہ اتکاں لوگا، تو یعقوب علیہ الصلوۃ والسلام گوشت کہ برو بچار تے وتی براتاں، شوہاز کنے۔ اور اللہ، لا تیأسوا، ناامید مہ بے، انہ لا یئس من روح اللہ الا القوم الکافرون۔ اللہ ءَ چہ ناامید بیگ، اے کئی صفتیں؟ کافرانی۔ اے کافرانی صفتیں۔ تو چدا چہ معلوم بی کہ اے خطرناکیں گناہے۔ اللہ چہ ناامید بیگ۔ تو یعقوب علیہ السلام باوجود اے چک چنچو سالا گاریں، ہنگا اللہ ناامید نہیں۔ ہنگا ہمے امید داشتہ کہ اللہ منی چکا کاری من داں۔ اور ہمے ڈولا مومن بہ بیت، ہمے ڈولا مسلمان بہ بیت کہ اللہ ءِ رحمتاں، اللہ ءِ قدرتاں چہ ناامید مہ بیت۔ اور ہمے پیما دیم ءَ آیت تہا اللہ تعالی گوشی، دگہ آیت تہا اللہ تعالی گوشی، ابراہیم علیہ الصلوۃ والسلام وقتے کہ پیرکا شانی، ابراہیم علیہ الصلوۃ والسلام وقتے کہ اللہ تعالی بشارت دا، تو فرشتیاں چکے کہ ترا چکے بیت، تو فرشتیاں گوشت کہ فلا تکن من القانتین ومن یقنط من رحمة ربه الا الضالون۔ اللہ ءِ رحمتاں چہ گمراہیں مردم ناامید بی۔ ادا گوشتے کافرون، اودا گوشتے ضالون، اور پدا خاسرون ہم ہستیں۔ تو اے درول الفاظ ہمے چیزا دلیل آں کہ اللہ ءِ رحمتاں، اللہ جل جلالہ ءِ قدرتاں چہ ناامید بیگ، اے یک گناہے خطرناکیں۔ اور اللہ ءِ رحمتاں چہ ناامید بیگ، حقیقت ءَ علماء گوشن کہ اشتوک حقیقت ءَ تو اللہ ءِ ربوبیت ءِ تکذیب کنگا ئے۔ اللہ ءِ ربوبیت ءِ، یعنی تو اے چیز ءَ ایمان ئے، تو گوشے اللہ رب ئے۔ اللہ، ان اللہ علی کل شیء قدیر، ہر چیز ءَ اللہ قادر ئے، قدرت ءَ، سمجھے نا؟ نوں ترا چک نیست ئے تو ناامید ئے، چک نبی۔ یعنی اللہ چہ وتی امید ءِ ہلاس کنگ ءِ معنی ہمے بیت کہ معنی اش کہ اللہ نی منا چک نہ داں، یعنی اللہ ءِ، یعنی قدرت کم ئے۔ اللہ اے چیز ءَ کت نہ کن، تو ناامید، ہمے معنی ہمش ایشی ئے۔ نتیجہ، اثر ہمے ڈول درآیگیں کہ تو وتی ذہن ءَ ہمے چیز ءَ دارگا ئے، بس نی اے چیز نہ بیت، حالانکہ اے بیت، حالانکہ چک اللہ جل جلالہ پیدا کن، اللہ تعالی دنت۔ اور ہمے ڈولا دگہ مصیبتاں تئی سرا اتکگاں، دگہ ہر چیز کہ ہستیں، یعنی اے ناامیدی کہ تو وتی امید ءَ چہ اللہ ءَ پروشے، اے گناہ ئے، خطرناکیں گناہ ئے۔ بلکہ امام ابن قیم رحمۃ اللہ علیہ آ گوشی کہ اے وڑیں گناہ، یکے اللہ ءِ ناامیدی اور یکے آ دیمے گناہ کہ ذکر کہتے، یکے پشت گناہ، اے دل ءِ گناہ، اے گناہ اشد تحریما من الزنا و شرب الخمر۔ یعنی اے زنا اور شراب نوشیا چہ اے ظاہری گناہاں، بلے آ باطن گناہاں، دل گناہاں، اے خطرناک تراں اور حرام تراں۔ تو ادا اللہ جل جلالہ لا ییأس من روح اللہ الا القوم الکافرون۔ اور دومی ایشی کہ تو اللہ ءِ وقتے کہ تو ناامید بے، معنی ایشی کہ اللہ ءِ ہما عظیم صفت کہ اللہ کریم ئے، اللہ کرم کن، اللہ ان رحمتی وسعت کل شیء، اللہ ءِ رحمت ہر چیزا گیشتراں، سمجھے نا؟ تو اللہ ءِ ہمے عظیم صفتا حقیقتا یعنی بے حال کنگا ئے اور چمو واسطہ تو ناامید ئے، چمو واسطہ تو ناامید ئے۔ یعنی ایشی ءِ نتیجہ اللہ ءِ ذات، ربوبیت و اللہ ءِ عظیم صفتانی بے حال کنگ ءِ سببا تو اے ناامیدی توکا کپے۔ اگر تئی دل تا اللہ ءِ عظمت بہ بی، اگر تئی ترا تو اے چیزا بزان ئے، ما وان ئے مثلاً لہتے بیمار، ما وان ئے ہمے آیات، ان اللہ علی کل شیء قدیر، تر دم کنے، بل دل توکا اے چیز یعنی نیست ئے۔ دل توکا نے، زبان ءِ سر ما گوشیں ان اللہ علی کل شیء قدیر، چپ چپ تر دم کنے۔ اور حقیقتا ایمان کہ تو گوشگا ئے کہ اللہ ہر چیز سرا قادر ئے، معنی ایشی کہ ترا اے کینسر ءَ گپتا، ترا اے نادراہی ءَ گپتا، ترا اے مصیبت ءَ گپتا، ترا اے چک نبیگا کہ ہستیں اے مبتلا ئے، یا کہ کجا چیزا نوکری نیستیں، تو اے چیزا مبتلا ئے، ان اللہ علی کل شیء قدیر۔ تو دل صدق واقعی ترا ایمان ہا کہ اللہ ہر چیزا قادر ئے، گڑا ہمے ڈولا امید بدار۔ تو ناامید بے معنی ایشی کہ تو اے ایمان ءِ کمزوری، اے ایمان ءِ ربوبیت ءِ تہا، اے کمزوری، اسماء و صفات تہا اے کمزوری ئے۔ تو چمو واسطہ اے یک خطرناکیں گناہ ئے۔ اور آ کہ است ناامید بی، آ عمل ہو نہ کا، کوشش ہو نہ کا۔ چوش نی من کار نہ با ہچ ڈولا، سمجھے نا؟ امتحان داتا نہ بی، ادا نوکری نہ رسی، نہ بی، ناامید ئے۔ آ کہ ناامید ئے، نتیجہ چے بی؟ عمل نہ کا۔ ہمے پیما یکے گناہگارے، آ ناامید بی کہ ما انچو گناہ کو، من چون اللہ بخشی؟ سمجھے نا؟ مشکل ہے من بخشگ بہ بی۔ یعنی اللہ رحمتاں چہ ناامید بی۔ و چمو استا توبہ ہوں نہ کن پدا۔ اے توبہ نصیب نہ بی۔ اے چی وجہ؟ بنیادی سبب آش ناامیدی کہ من چوشیں گناہگار یا من چو اے کتا، ما آ کتا، ما آ کتا، من اللہ چون بخشی؟ نا۔ ان اللہ غفور رحیم۔ اللہ وت گوشی، اللہ تعالی غفور رحیم ہے۔ اللہ رحمت درستاں چہ گیشترا۔ یعنی اے امید، مردم ناامیدی، اللہ چہ ناامید بیگ، اے یک بڑا خطرناکیں گناہ ہے۔ اللہ رب العالمین مسلماناں مدد نہ کن۔ ما انچو ظلم توکائیں، یعنی وتی امید ءَ خلاص کنگ مشکلیں، ما چو شر بہ بیں، مشکلیں عذاب مئے سر دیر بیایاں، مشکلیں اللہ رحمت بکن، مشکلیں ما مسلمان ویسے دیما بیائیں، مئے ملک شر بہ بی۔ بلے اللہ تعالی کتگا۔ انی ما بچاریں، مثلا سوریا 14 سال چنچو جنگ بی، چنچو مخلوق کہ استیں جنگ بی، کشگ بی، چی بی، اللہ تعالی آخریا کہ استیں رحمت کو، دگہ بادشاہ آؤ، آ ظلم خلاص بی، ظالم شتا۔ تو اللہ رحمت، یعنی اللہ قوی ہیں سک، جل جلالہ، پاکیں پروردگار۔ تو چمو استن نا امید مردم مبیت۔ دیم اللہ تعالی گوشی، دیم آیتا، فلا یأمن مکر اللہ الا القوم الخاسرون۔ دومی گناہ کہ آ مزنیں، سیمی، آ ہمشی کہ اللہ عقوبت و اللہ سزایا چہ ایمن بیگ۔ اے ہوں بلاہیں گناہے۔ اے سکے خطرناکیں گناہے۔ واجہ عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ فرمائنی، قال اکبر الکبائر، مستریں کبیرہ انت توکا مستریں کبیرہ الاشراک باللہ، الشرک، انچک پیسرا ما گوشت شروع اولی کبیرہ۔ دومی گوشی والامن من مکر اللہ، اللہ عقوبت و سزایا چہ ایمن بیگ۔ والقنوط من رحمت اللہ، اور اللہ رحمت نا امید بیگ، سیمی۔ تو ای یعنی گناہ۔ اور ہمیں پیما ابن ابی حاتم روایت، عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ مرفوعاً روایت کا، نبی صلی اللہ علیہ وسلم جست کنگ بی کہ کبائر، ما الکبائر؟ فقال الاشراک باللہ، اللہ ام الشرک، والامن من مکر اللہ۔ ای ہم یعنی خطرناک گناہی۔ اللہ مکر یعنی اللہ عقوبت اور اللہ سزا، آئیا چہ انسان دل مطمئن بہ بی، وتی جہل وجہ چہ، کجام وجہ چہ، یعنی وتی گناہان توکائیں، گناہ کنگیں، اور ای چیزا مطمئن نے، اللہ گوشی عذاب نداں، اللہ عذاب نیایاں۔ ہاں، اللہ عذاب نیست۔ سمجھے نا؟ ہمیں گناہان توکا، اتباع شہوات، معصیت، ہمیں چیز توکا بیگ، اور وتی کفر، وتی شرک، اور دلا چہ ہمیں سمجھگ، مطمئن بیگ، اللہ عذاباں چہ مطمئن بیگ، یہ خطرناکیں گناہ ہے۔ اور اللہ عذاب، ہنچو کہ امام صاحب مرچی آیت وانتا، افامن ان یخسف اللہ بکم الارض۔ ہاں، یہ سورت، یہ آیات، دو سے آیات کہ آیا شما ایمن ہے کہ اللہ تعالی شما سر برزا چہ سنگ راہ بدا؟ آیا شما ایمن ہے چیزا کہ اللہ تعالی زمین نا ختم، چہ زلزلہ بیاری تو شما درو بکپے؟ یعنی اللہ عذاباں چہ ایمن بیگ، ای ہوں گناہ ہے۔ بلکہ مومن و مسلمان اے دوئیں چیزاں درمیان بی۔ اللہ خوف ہم بہ بی، ترس ہم بہ بی اللہ عذاب ہے۔ اے نہیں کہ اتباع شہوات توکا ہنچو شتا کہ ہچ ڈولا اللہ ذہنا نیستیں۔ نہ عذاب ہے اللہ ہے، نہ ترس ہے، نہ ای چیز ہستیں کہ اللہ سزا داں، اللہ عذاب داں، اللہ گیپت۔ ای وقتی کہ انسان دل توکا ای چیز درات، ای خطرناک حالت ہے اور خطرناک ای گناہ ہے۔ تو ادا مومن ای دوئیں چیزاں، یکے ہمشے کہ اللہ خوف ہم بہ بی اور دومی ہمشے اللہ رحمتانی امید ہم بہ بی۔ وقتی کہ اللہ رحمتانی امید نہ بی، مردم مایوس بی۔ وقتی کہ اللہ خوف زیادہ بیت، حدا چہ وقتی گوزیت، ہم مردم مایوس بی۔ ہنچو کہ خوارج باطل فرقہ، آنے گمراہی یک سبب ہمشے کہ آہاں وقتی کہ اے اللہ ہمیں آیات وعید کہ اللہ چو گپت، اللہ یعنی سزا دن اور اللہ تعالی جہنم، اے گناہ سبب جہنم، آ ہمے آخریا ہمے یعنی اشتوکا ہنچو غلو کو، نوش گناہ کبیرہ اللہ نہ بخشیت۔ مردم ہمیشہ جہنم توکائیں، اے گناہ بکن۔ اے ڈول ہوں نہیں۔ یعنی مومن مسلمان اے کہ استیں اے چیزانی تہا بی۔ امام حسن بصری رحمۃ اللہ علیہ گوشی، المؤمن یعمل بالطاعات۔ مومن طاعت کن، اللہ عبادت کن، وهو مشفق وجل۔ اللہ عبادت ہوں کن اور اللہ آئی دل توکا اللہ ترسی ہوں۔ عبادت ہوں کن، گائیں نیکی، عبادت نیکی، عبادت مترسی مردم نا، اگر ظاہری طور مردم بچارے، نیکیاں ہوں کنگے و اللہ ترس ہاں۔ کہ دل توکا عجب میں، تکبر میں، چو مبے کہ اللہ یہ عمل مثلاً شے کہ من ضائع بباں۔ مومن ہنچوشیں، ایمان ہمیں ڈولیں۔ والفاجر، اور گناہگار کہ ہستے، آ گناہ ہوں کنتے اور مطمئن ہوں۔ گناہ کا، گناہ چہ بعد اللہ بترس بی بی، بلے آ پدا مطمئن ہوں گناہ سرا، اللہ ترس ہچ نیستے۔ تو ای فجور نشانی، فسق نشانی۔ مومن و ایماندار آ اللہ یعنی اطاعتا کا ہوں، اللہ خوف آئی دل توکا ہوں بیتے۔ یعنی ای دو تو بسمجھ بانزلاں ایمان ہے کہ یکے خوف، یکے رجا، اللہ امید اور اللہ چہ ترس۔ ای دوئیں بند مومن ہمیشن توکائیں۔ وقتی کہ کجا نیمگا گران بی بی، جہاز ہم بالان ڈولا، یک نیمگے کہ خراب بی کپی جہاز، دومی نیم خراب بی کپی۔ تو ہمیں ڈولا ایمان، خوف و رجا درمیان مومن مسلمان ہے۔ اللہ تعالی رحمتاں چہ نا امید ہم مبی اور اللہ خوف و عذابا چہ ہم بترسی۔ اللہ تعالی عمل توفیق بدا۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔